علاش يا اخو علاش؟ الله حرام عليك يا في سبعة، شحال رانا شحال؟ 1 2 3 4 5 6 7، في سبعة جايب لنا كونغو ثلاثة عباد يا سيدي علي. هذا هو ال matériel اللي قطع من صباط طرطق لنا في الطريق نتقصروا في الطريق. بالك تقيس المرأة. نوصلوا ان شاء الله بخير يا اخي. اسمع ال barrage هذاك ما يحبسوناش. ما كاين مال ها هنا. ايا الرئيس c'est bon روحوا c'est réglé. لا طار منا ما نعجة بالحومه. في مارينا ماله ولا كيف؟ سيدي علي اكبر الخلطة. خلاص c'est réglé خلاص خرجنا l'autoroute. مساء. يكسرها يا خويا يا خويا. واش راكو ديروا يا واش كاين؟ رجعنا. ايه بدلتوا l'installation هكذا خير. برك كي تكونوا قاعدين خصنا برك هذا ما تكونسيش عليه بزاف. ما نلحقوش تما. لا المواس راهم واقفين. يعطيك كاع اي كاع راسو موس بصحتك. قال لك ال GPS تبعوا قباله، ايا رانا نمشيو قباله. طل زيت les poteaux les ضو l'électricité. نمشيو على ربي الطريق مهريه. ما تعرف ولا رانا رايحين ولا رانا جايين. المهم خاوتي سمحنا بيناتنا ولا كش ما كاين وخلاص هذا بس. voilà انا وصلنا l'arrivée. وصلنا على 11:30. كون مشيت يومك راني في الدار راقد. الله غير يعطيك الصحة يا ايوب يا خويا موحلي الزوم. الله يحفظك. في اي مجال غابت المدات. اي اليوم نديروا لها الرول حتى للصباح. تشعل في الشمع؟ باينة بلي نشعلوا الشمع خويا، تبدا المتعة. ريق الخور، مالا واش كاين العشاء اليوم؟ ليك واش جابوا لنا من الكبده، des abats، escalope، هلا الدجاج، les cuisses، خير ربي خويا، مرحبا بكم. اندومي. هاي الهضرة. شو كاش بريكي. صاحبه لا هاي جاية. شو كديرين هنا؟ سلاطة. وليد خويا واش راك استاذ؟ ça va واش راك دير لنا هنا؟ رانا باش ما يفسدناش للصباح. شنو هذا قبل؟ الدجاج. ايه لا غير الدجاج يا اخو الله يبارك. ايه ما شاء الله عليك. اذا كي جبناه كانت شوية الريحة مدت. صح لقيتها la torche تاعك مليح. دركا شمي لقيت الريحة. ما وين ريحه؟ يفوت يده. هذه l'astuce تغسلو بالقارص كدا وتبيتو. قارص والملح. القارص وشنو؟ والملح. très bien. هذه هي l'astuce باش الاخر ما يفسدلكش. ومن بعد كيفاش تبيتو هكذا كيما راه؟ دوكا هكذا séparé، دوكا نغلفو الاخر تاعو. صح نبيتو في البلاصة. يا على ربي. très bien. يا موح خويا l'option تاع البيض بالماء ما فهمتهاش يا. ما فهمتش انا ثاني هذه البيض بالماء هذه دارها لنا في بجاية ولا دارها لنا؟ bon اصبروا خاوتي، او داير فيها مقلة معمره بالماء هكذا وراك دير البيض فوق الماء. ها expliquer لي خويا. اللي مرض ب l'estomac ياكلوا الزيت وكذا صوالح تعرف الزيت اللي عندهم l'estomac هكذا. هذا تاع دار هذا يا خويا. هذا ما خويا البيض بالماء. يا خويا c'est réglé دوك تشوف راسك. هاي على ربي ان شاء الله كي تكمل نجو نشوفوها. هاي صح وري لهم la suite تاع البيض. ايوا ها هو البيض اللي قال لك البيض بالماء كاش خرج مع الاخر. شغل مغلي رايح في المقلي في البنين و l'arrière-goût حكي مليح. اسمع انا جبت طبسي هاك زيد كمل هذا parce que راح يتقاص. ودي غير كل شيء. كل شكون ياكل؟ لا يا خويا شوف بيا كنت صوتي كل شيء كل شيء. بالخبز اندومي خرجني من رحمة ربي. نقول ايه هذاك لا طايح. شنو هذا تاكله حدا ما؟ انا لا ندوز انا داخل. موح يا موح يا موح موح حبيبي. صباح الخير خويا. نوض قعدت حتى الاخر، نوض يا الفاشل، نوض نوض. نوض قيت فاشل، نوض يا. خلونا نرقدوا يا. لا لا خويا، نوض نوض، هذيك هي. هاي دوك شوية. هيا نوض خويا، نوض نوض، وجدت القهوة صح، ريقل بعقلك ريقل. خويا واش راك دير لنا؟ مرحبا بكم. يا خويا مرحبتين. What is this؟ ما هذا؟ شطيطحة؟ حاجة. يا خويا يا خويا، شطيطحة دجاج، ça fait plaisir يا خويا. Oh my holy shit. الله يا خويا ça fait plaisir. هاوتي صحة فطوركم. ويعطيكم الصحة على ال préparation، الله ما شاء الله. والد الله يحفظك خو. كي والد كي سيرين كي ماجدة كي موح، انت جيت مع الاخر قطعت زروديه pâté de volaille، ما قلنا والو. طوماطيش وانا هاي لك طابله تاعنا هايلة يا خويا، شحال هايلة يا خويا. كذا الكوكا. الهريسه حاضره يا الكوكا شوف زود. يا بصحتكم يا، نشوفوكم après الفطور ان شاء الله. عدنا تبعوا خونا وليد وش دارنا الروينه. يا خويا يا خويا يعطيك الصحة. مازال مازال. الله صنع بصنعة، الله يبارك يا سعد. هذه راح تديه قسما بالله يا ها راجل ونص و25 ما شاء الله. يا بسم الله خاوتي، يا ذوقوا الروينة هذه. وش رايك؟ خلينا نبداو بموح يا. والله صح بنينة بنينة. وش رايك شاف؟ خرجت مليحة؟ باينة بلي حنا نهضروا parce que انت اللي درتها، ما تقول لي جات مليحة ما نامنش. باش نقول لكم حاجة، الله غير بنينه حلوة بزاف ما شاء الله. ديري l'affaire ديري l'affaire يا مريم. We meant to be in the great outdoors, forever free. Thank you. محاولة إشعال نار. ليست بمحاولة. صح ما تعاونش شوية ب l'essence كش حاجة هكذا كيما راهي تلهب ديرة. كل طرق تؤدي الى والله غير حطمت لي المشاعر يا ورونا بالسلعة كيف دايرة. يا ودي وري وري يا. هو هذيك برك اللي تحرقت صاحبي، انا ما حرقتوش. او تحت تضربوا اليوم عشاء في البنين وتحت النجوم bien sûr، ما باليش ولا راهم يبانو. هذه الطابلة تاع نهار الاخر، قال لك اليوم ماشي كل يوم. خونا هيثم واش راك خو؟ ça va لاباس؟ صحتك بخير؟ لاباس خو. هادو خاوتنا جدد جاو اليوم التحقوا بينا. خونا فكرني هشام بوعلام، ها اسماعيل حفظه الله، والاخ ايوب، هذا ايوب قديم قديم. وهادو l'équipe تاعنا، اخونا وليد ربي يحفظه. يا ظاهر امبراطور، خليتك بالعاني انت الاخر يا صح امبراطور، قسما بالله غير امبراطور يا بينت لي يا اخو، والله غير بينت لي. ها انت راه مخلوق على الماكلة انت، والله غير ما ماش داغر ما شاء الله. عاونك الله قطعه شلاضه واش دارت وطماطم، شو راهي تاكل؟ هانيه هايا، هذه هي هايا بصحتكم ليك. مشيه ثنية الحد في غابة المداد 10 تاع الليل. الاغوال والجنون اللي كانوا يحكوا عليهم وال terroristes وراهم يا خويا جبدوهن، اللي كانوا يعوقوا وراهم. عندنا اللي يعوقوا. شكون اللي كان يقول هايا؟ اوه عوقلو كيفا. ولا تاي طاب ولا مازال؟ طابة يا زومبي. دبروا لي شيفونه. تاني ورا. علاش اليوم وليتيها سامحيني ما لقيت الزاد. يابا ايه واش حقروكم ما لوسي؟ شبيك وش بيك لوسي؟ هي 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 اطلع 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 اطلع. هي هي الشابة تاعي. اي لوسي الشابة يا خويا الشابة. شوفي هنا شوفي هنا لوسي لوسي شوفي هنا. خلاص صاي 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 صاي، اطلقيني اطلقيني، خليني نروح، اطلقيني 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 لوسي لوسي اطلقيني، خلينا نروح نشرب اتاي مع الجماعة. اطلقيني، bye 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 الشابة. اسكي اسكي واش اسكي؟ اي ما اسكي عيني حموره يا خويا. غير شوف شوف يا ناس، هاوليك ها ال chauffeur criminel حب يقتلني. شوفوا شوفوا هاوليك شنو عليه. نكملوا نمشيو منا. منين؟ صح طلعوا بالويلي. ايه طلعوا على راحتهم. ارواح يشدي ارواح. عبا. وسكار. صور ال matériel. بياسا كيليميني. لا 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 غبارينو خويا. ما شاء الله خويا. يا درا يا درا. حافظ حافظ. حبيبي تسهلوا اخويا، عرفت خير ان شاء الله يا اخو. هكذا تليفون بيناتنا اخو، ما نتوحشوكم يا اخو. دوكا نقصروه حبيبي. ديما على خير هكذا يا اخويا، ربي يحفظكم يا اخو. على خير هيثم. على خير خويا هيثم، وانا نشوفكم ان شاء الله كل يوم جديد معانا، كل يوم الله خير. هيا اوسكار اروح، هيا صوروا صوروا. اوسكار على خير. اوسكار اوسكار الزاحي شوف رايح ويخلينا يا اخويا يا اخويا توحشوه يا اخويا.